ناظرين پاڪستان وچ اوڀر ۾ ڇڪتاڻ واري صورتحال تي ڳڻتي ظاهر ڪري ڇڏي آهي. پرڏيهي کاتي جي ترجمان ممتاز زهرا بلوچ چيو آهي ته ايران اسرائيل تڪرار جو جائزو وٺي رهيا آهيون، تازو واقعا سفارتڪاري جي ناڪامي آهي. پرڏيهي ترجمان وڌيڪ چيو آهي ته پاڪستان غزه ۾ جنگ بندي جو مطالبو ڪيو هو، پاڪستان ڪيترن ئي مهينن کان بين الاقوامي ڪوششن تي زور ڏئي رهيو هو، اهي واقعا سنگين اثر رکن ٿا، اتي به سلامتي ڪائونسل امن قائم نه رکي سگهي. ناظرين اوهان کي هڪ ڀيرو ٻيهر اهم خبر ڏيون پيا. پاڪستان وچ اوڀر ۾ ڇڪتاڻ واري صورتحال تي ڳڻتي ظاهر ڪري ڇڏي آهي. پرڏيهي کاتي جي ترجمان ممتاز زهرا بلوچ چيو آهي ته ايران اسرائيل تڪرار جو جائزو وٺي رهيا آهيون، تازو واقعا سفارتڪاري جي ناڪامي آهي. پرڏيهي ترجمان وڌيڪ چيو آهي ته پاڪستان غزه ۾ جنگ بندي جو مطالبو ڪيو هو، پاڪستان ڪيترن ئي مهينن کان بين الاقوامي ڪوششن تي زور ڏئي رهيو هو، اهي واقعا سنگين اثر رکن ٿا، اتي به سلامتي ڪائونسل امن قائم نه رکي سگهي.